تريفر عنده مهمات اكثر من مايكل فبحول على تريفر. عنده 5 مهمات ومايكل عنده 4 مهمات. فرانكلين عنده مهمتين طبعا بالمهمات الجانبيه المهمات هذه. ف يا اتوقع من ضمن 5 مهمات او 5 مهمات لتريفر مهمه واحده. اهلا اهلا. اه والله انت سكران. لا لا معليش. اوه في زيارة هناك رهيبة. كشف بعد. لا تحسب التايب زد ما ادري التايب رهيبة ذي. دنو في العلم ان في زيارة رهيبة اسمها تايب زد ب10 مليون سعرها. ما اتوقع ما تجيك الا اذا شريتها. ايه تريفر فين مهمة؟ الله اقلع بليزك. طيب من جدك تبغاني اروح هناك بفان؟ حتى سيارتك القوية وين راحت؟ ندق على حق التاكسي. ابغى تاكسي. وش عندك؟ لا تدق دق بواري. لا اسوي فيك زي حق الفان. اوكي امشي انت وياه. يلا حق التاكسي. ليل الزحمة مشكلة مالي خلق يتأخر. حق التاكسي هناك هذا. اهلا حق التاكسي كيف حالك؟ طيب لا تدقدق باري. اوكي وديني لحرف التي. لا مو مايكل ابغى حرف التي. change destination تريفر يس بليز. سكيب اكسترا كوست. روح دز الطارة. ما نبغى الرسبن الا في بيت تريفر. ايه عشان ايش؟ مو بيت تريفر هو البيت اقتحمه. المفروض انه اقتحمه يعني المفروض انه وصل مو ببيته هو بيت خويه او بيت ولد عم خويه يعني مو قطه القطه. اهلا سيارتي هنا. هلا. كيف نبدا المهمه؟ فوق. كيف نطلع فوق؟ من هنا. شيء جميل يعني صار عندنا بيت كذا وحركه. يا اخوي دخل سلاح ماشي مجرم. والله صدق تحسه مجرم ماشي يا ابوي. اهلا اهلا. Trevor is a good guy. He's like family. Got kid ain't he Floyd? That's it, right. Yes. Trevor. But the thing is I ain't been with that many women. I don't find it easy. And Deborah, I mean, we're getting married, so. Oh, that's beautiful. But I'm scared that she's going to leave me. I mean, this is her place. And the fornicating? With Mr. Raspberry Jam? Whoa. Whoa. Now, Mr. Raspberry Jam, he died a noble death, bringing great joy to a lonely man. I ain't got a very big penis. Some girls laugh when they look at it. Well, show me. Show me, boy! I don't want to. Mine ain't nothing special, but this boy gets the job done. All right? Now, Wade here says that you work at the docks. Yes. Look at me! Can you just put your Johnson away, sir? Oh, Jesus. Yes, I work at the docks. And? Anything interesting there for a man like me? Well, I mean, I don't rightly know. What kind of person are you? Oh, I'm that kind of person, Floyd. I am that kind of person. Now, let's get you, Wade, and that little tormentor down there put these on. We are going for a ride. Gentlemen, the gateway to America awaits. Run. We got an inside man at the port of LS. I'm gonna send you some information. I need you on point to help plan things. I got it, T. I really miss.
اوكي. لا لا تريفر فاصل. لا لا تريفر فاصل. حرفيا. زفت انه نروح ذا العلم ميناء ما ادري ايش نسوي فيه بعد. يعني يقول انه يعني خوينا ذا اللي قاعد بشقته شغال في الميناء. فلويد اللي هو خوينا ذا اللي مسوي نفسه مؤدب يقول انه ايش انه قال له تريفر نبغى شيء نسرقه. قال له انا سرقت قلم في الابتدائيه او مرسام في الابتدائيه والى الان قاعد انب ضميري عليه. فوخر عني قال لك كذا. زد واحد بينقلب من الورا. لا كويس. واو دايم. الزبدة انه يقول انه في حمولة ببضاعة 2.6 مليون دولار قاعدة تمشي في الميناء. Anything different? Anything that might indicate something? Well, there's been all these Meriwether folks hanging around. Meriwether Security Consulting, private army to the New World Order. My butt's gone. The folks waging outsourced shadow wars in 20 countries around the globe and recently cleared to operate on U.S. soil. That sounds like them. So there's a private militia in the port. يقول انه في حماية يعني بوديغارد خاص اسمه ماري ويذر في الميناء. يقول انهم قاعدين يحمون شيء. اهلا. حي الله العيال. Here comes the soup. I gotta check in. Remember, Floyd, this can go real wrong real quick. ايوه. We got a waste storage and I got a slot on the cleanup crew. اخس. There is nothing that Wade here ain't gonna do for a warm meal. Hope you got a strong stomach, son. ايوه. Get in there. ايوه. ايوه. طيب ما خلوه ينظف الغرفة ولا شيء ترى. والله دام شكلنا نجيب هليكوبتر ونسرق الأشياء هذه كلها. نقول كيف نخرج ونخش بسرعة إذا الهليكوبتر ما تقدر تخش. Well, they got cutters, 45-foot response vessels, air support. You're not gonna move much faster than them, especially if you're carrying something. Maybe I'll have to saddle you up and ride you across the Miriam Turner overpass. I just said they have the water surface real covered. يقول إنه خفر السواحل مأمنين البحر تأميمه بصاحي سواء بالسفن ولا بالطائرات حقتهم. The government stuff is hot freight. Pulls up, goes right through. اهلا ابغى اتصلح. You are beginning to arouse my curiosity. الزبده ويد اخرص علينا. لا تقعد ايه تحمسنا. يقول انه في شحنات للحكومه. في شيء غريب. Couple of containers and baby got to be brought up to F. اوكي. That ain't a question. Get on it. اوكي ابشر. كيف؟ يقول انه يبغى اثنين يسوقون الشيء ذا عشان ينقلون كم كونتينر من منطقة بي لمنطقة اف. How about I run that prick over in this thing? I thought you wanted to scope the place. We don't get the containers, they're gonna check your card. Oh, I'm getting nervous. You're always nervous. Relax. Not always, sir. لازم نروح ناخذ الكنتينرات وننقلها
وإلا هننفضح. ف He'll be fine. Boys on the way. اوكي طيب نروح للكونتينرات هذه اتوقع صح؟ ايه الاثنين هذول. Move the marked container. احف والله بالفيتر. نزل طيب ال ايوه طيب مفروض اوه يعني يمسكها على فوق. اوكي انزل. هلا والله بكب. اوكي I know why they call them handlers because they handle like a dream. This ain't a toy, sir. It's heavy machinery. Thank fuck I'm high as a kite. You should not be operating this vehicle while under the influence. I'll operate you. يا ابويا ويد لا يكثر. يقول انه المفروض ما تسوق الاشياء هذه وانت سكران. لا يا شيخ. قل قسم. الزبده هنحطه هنا. There it is. Now I guess we gotta get the other one. خبب. Okay. I'm gonna need a better view of that freighter. I'm sorry, but this is as close as you going to get. Nah. I need to take some pictures. Send them to my guy Ron. I'll need a proper view. يقول إنه لازم نصور شوية صور يعني. من باب إنه نرسلهم لنور نور رون عشان يعني. يتحقق من المكان ويراقب المكان هكذا. ها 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 ها. إنها الضحكة التعجبية العربية. You didn't fillate no one, but darling Debbie probably did. Yeah, يا عمي قاعد يستهزئ فيه عشان يقول له انت ذا الحين قاعد تنقل عربة تسوق كبيرة بس تقول له يعني ليش ما تطب معايا ابرك لك. وانس ما زبدة. يلا اخلص. ودي انزل فوق الكونتينر هذاك سكن. يلا يلا ما في اي احسان في العمل بس يلا امش. Go to the crane. Crane وش؟ أوه أوكي. طيب تحتاجون السيارة دي ولا عادي نلفلف بقى كذا في نص الميناء؟ لما تقولون شيء يعني عادي. أنتم مغيبين أصلاً. أنتم جامدين وخر عني بس. نروح للكرين. يا عمي. والله يا ابن منزل ناخذ وقت لين ننزل بس. يلا امش امش. Climb the crane to reach the cabin. إيه. امش امش امش. نجي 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 نجي. Okay. هذا هو. Okay. هذا هو مرة ثانية. ها. اسكت. Hey, you need me to get your union rep up here right now. Sooner you get in the cab, sooner we can get out of here. اهلا. ايه يبغى سواق للمقطورة ذي او مقطورة للونش ذا. قال له انا ترى مو مفروض اني اسوق بس. قال له ايه شوف لو ما تسوق ترى ببهذلك وما ادري ايش. اخلص علينا سوق. اهلا حبيبي. ايوه. First, you gotta line up the cabin over the container. First up, position the cabin over a container. توقع هذه. You're in line. أيوه. That's lined up. Move the spreader down so we can grab the container. أيوه. تك كذا زيادة. خلاص. أيوه. تك كذا على اليسار. يا بوي نزل. ايوه grab onto it. It's hooked up. So lift it high enough to clear the container stack and move it to the other end. Other end when? Bay number 5. Further, come on. طيب اصبر يا اخوي خلني ارفعها.
موف سبريدر. اهلا. اوكي كذا يرفع اسره. يبغانا ناخذها لميناء رقم 5. والله يا الونش ذا جديد، والله اول مره اشوف ونش زي كذا. جنتل ها. اهلا. ايوه بس اوكي. تبغى واحد ثاني؟ اوكي ابشر امشي امشي دز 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 سيده بس دز. تشينج فيو. اوه يمديني غير منظر، شيء رهيب. منظر ابو كلب بس. يلا امشي امشي دز دز يا شباب. يلا نه نه نه. انزل انزل. كيف انزله؟ روق المانجا. موف كابن. كيف انزله طيب؟ اوه اتوقع كذا. ايوه شويه يبي لتك على قدام ولا خلاص ما يحتاج. ارفع الكرين على اخر شيء. خلنا نحول الرؤيه هذه. هد اعصابك. ايوه بس نروح للشاحنه. همتكم بصراحه فله، تصدق حماس كذا تطليق ولايق على تريفر يعني مره. اما المهمه المخيسه يا شيخ. يلا ننزل. وصلنا هنا فل. خبف عطا ندحدرها شويتين كذا. ايوه دقها كذا. اوكي ايوه خلصنا. يونيون thinks you'll get eye strain if you work any longer. Have a break. اهلا. يقول لك عيونك هتتعبك اذا اشتغلت زياده. Go to the vantage point at the end of the catwalk. طيب نروح للفانتج بوينت. وين الفانتج بوينت؟ اوه هناك. اوكي طيب بالله ايش فرقت هناك من هنا يا شيخ؟ الله تعقيد. بالله ايش فرقت؟ شوف نفسها هناك نفسها هنا، نفس الطول نفس كل شيء. سلكت كاميرا. نق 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 نق. سب مانت سناب مانت سناب ماتك. اوكي فوتوغراف ذا شيب. اوكي فوتوغراف ذا فرونت اوف ذا شيب. تيك ا فوتو اوف ذا جارد اون ذا شيب. هذه صورة للحارس اللي على شو اسمه على ال take a long of the back of the ship. هذا مؤخرة السفينة. send messages to أو send photos to Ron. أرسلنا الصور لرون. أفا إيش دعوة؟ أما إيش دعوة؟ صديق أرسلها لرون. ما أدري أتوقع من هنا. رون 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 رون. أفا بكلمه يا اخوي. ما ابغى اكلمه، ابغى ارسل رسائل. يا ليل. طيب كيف نرسل له؟ نصور مره ثانيه يعني؟ طيب نصور بدايه السفينه مثلا. سند فوتوز. نبغى رون. ايوه رون. فوتوز سنت. شكرا. وين نبغى نروح؟ ديسنت تو ذا ما ادري ايش. الزبده ننزل تحت. اوكي الترناب ما ادري ايش. المهم لا ما ادري ليش احس رون هذا يشبه. ايوه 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 ايوه. وات يا رجل. يا رجل لو فرانكلين يطيح من فوق التريلا هذه مات. هذا انسان ضخم. هذا معضل صدق. اهلا. هلا والله بالتريلا. دز الطار. اوكي جو تو ذا دوكينج اريا. نروح لميناء الشحن. ليش؟ ما
Normal rules don't apply to us, Floyd. We're going in. I don't know. The rules applied to me my whole life. I like rules. And look at you. You're a failure. You're in a loveless relationship. What do you mean? Loveless? I love Deborah. If she loved you, she'd be here, wouldn't she? But she's not. You know I'm insecure. You've got a dead-end job. What? Dead-end? No. Floyd, it's dead-end. Being a unionized longshoreman is one of the best-paying jobs in the country. You tell people around La Puerta that's what you do, they're liable to rob you. They're so jealous. No one's jealous of you. الزبدة انه قاعد يطقطق على فلويد اللي هو ولد عم ويد هذا ما ادري الزبدة اللي يقرب لويد يطقطق عليه عشان شو اسمه عشان انه شغال هناك في الميناء ذا اهلا واو فلويد اتس لاكي وي تيرند اب وين وي ديد ايم سيفينج يو فروم يور سيلف اهلا هيا الله العيال اح معلش ايه وش السالفه افا له انتيندو نو اندرستاندو مانيفيستو مانيفيستو سي ديليفر هير هي ستوب وير ذا فوك يو ثينك يو جوينج الله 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 جاد دونت سبيك انجلش Must have read the manifesto. He said, no, yeah. Oh, oh, Allah. Allah. Sorry, you're gonna have to go it alone. Allah, Allah. والله تفلت. عادي اخذ سيارتكم ايه اتوقع عادي انتم كريمين صح زبدة ايوه these photos you've really stumbled onto something the ship Meriwether yeah I know tell me about the ship if we put the gun on the bridge next to it and get a guy on board I think we got a good chance of taking over اهلان يلعن ام التفلت اللي بيسرق سفينه يلعن ام التفلت keeping it off the books Serious military technology, most like. Yeah, of course. يقول إنه فيها تقنيات عسكرية جامدة. في ال. The TPI conglomerate ain't thriving. الشيء ذا. سفينة. Of course, yeah. But I'll start pulling. وش ذا ساحر؟ I can get on Meriwether at the same time. أخوي. أوه لا هذا سيارة خربانة. إيه السيارة خربانة. بتشتعل كذا ساحر كذا حاطيه بنص الشارع. شه. استعل تحت كباري بعد أهلهم داعي صير هم اللي قلدون على قلب ذي وين بنروح والله 2 ميل يا حبيبي مع السيارة ذي ما في أمل يلا بس بوقف لي أقرب سيارة وهذه السيارة جيدة وش سالفة أم السيارة قلبت كلها تشارجر لا وش سالفة فجأة كذا كلها قلبت شارجر السيارات والله الوضع ما يطمن امشي بس خلنا ناخذ ال اخص والله شبكها بال تو سمعت صوت اللي هي اللسعة ذي حقت الاجنيشن اذا تشبك الاسلاك مع بعض بدون مفتاح والله واقعية زايدة في اللعبة فيا الزبدة خلنا نروح المكان الكويس حقنا اي ام سوري براه بس تعرف سواقتي رهيبه ما كنت اصلا مركز في الشيء ذا طالع في الجوال واو طيب ابغى تروح علينا ولا شيء ايه القطار خلص اخس قفلت بعد ما القطار مر يلعن ام الفصله اوه شكلها تو رسمت مفتوحه بعدين قفلت لما قربت ف يا واقعيه اوكي طبعا اللي يسأل المشاكل الرسبون هذه طبعا من سوني 3 نفسها مو من اللعبة يعني اللعبة سوى أقصى ما يمكن يسوونه بالسوني 3 لكن هذه من سوني 3 أو جهاز بلاي ستيشن 3 نفسها فاني انتظر بفارغ الصبر ان اللعبة تنزل على هذا على البي سي أو أجهزة الجيل القادم عامة فيا
هل نمشي نروح وين الحين؟ فرمض نروح ل بيتنا توقع. اي هذا صابك انت وياه. بعطيها النقز الخو. اوه دايم لا ادري ما انقزت. يمدينا ارجع كويس. والله سبت النقزة يا رجل. ايش نهاية العالم يا حبيبي. اخص مترو اخص عندهم مترو. امش امش والله رهيبين هذول. اوكي يبي لي اجرب اركب المترو في اللعبة دي. بس ما ادري اتوقع له محطات. ما ادري اتوقع يعني انه لازم تروح للمحطة مو كذا في نص السالفة كذا تقوم تسرق لك مترو كذا. يا والشيء مؤسف طبعا ان جربت اسرق قطار لكن ما يسرق القطار. بس يمديك تركب عليه لكن تسرق لا. بصراحة شيء يقهر بزيادة. اهلا ما باقي ماسك الشنطة. احسك كنت ماسكها وانت قاعد تسوق يا ابوي. ايوه اهلا. وات name of all things holy. ايوه I tried to stop it. What it just kept coming and coming. Oh, it's there wait. Look, Betty, you're just not cut out for honest work, all right? وش هذا؟ Yeah, more or less. Yeah, I just got to figure out a place to plan this now. All right, this will do. أخس. That woman ain't even fine. Ain't no one understands why Floyd lets her use him so. That's low self-esteem, Wade. We got to build him back up. Now. أخس. And there, perfect. والله رسم على الجدار عادي. تقول لك إن. بيته. I'd say these Meriwether security cocksnots are sitting on something real valuable. I think they got two of these things, but we only need one. First one is on that freighter in a container below deck. They got guards all over that ship, so it's likely they're keeping it on ice. The air, land, and sea routes into the port will be locked down as soon as we make a noise at these X's here. Which means we have to blow up the ship and grab the thing underwater. Need a guy to plant the bombs, a guy to look out from with a rifle, and a guy to grab the thing, whatever it is, underwater. That means stealing a submarine, of course, but you can find us one of them, can't you? Huh? Oof! بنصر غواصة. The other one is off the coast being tested. They're running the operation from the dock where I last saw your cousin. We'll need a submarine for that too, and probably a chopper, a big one. We go out there, look around underwater, locate it, bring it back here, and find out what it is. Here? To the Congo? Aight, so, what do you think? Container ship or whatever's offshore? طيب تو قال لنا عندكم اختيارين. اول اختيار اللي هو تسرق السفينة واللي في السفينة هذه. بس هنحتاج غواصة ونحتاج واحد يراقب مع سلاح وهنطب. ولا تبغون تسرقون اللي هي اخر مكان قابلنا فيه او اخر مكان سيبنا فيه ولد عم هذا اللي هو فلويد. بس هنحتاج غواصة وهنحتاج هليكوبتر. فانا بصراحة متعقد من السفن لاني ما احب السفن احسها زحمة شوي من الكنتينرات. فناخذ حقة الهليكوبتر هذه يعني هليكوبتر شوف شيء كويس وغواصة. يا الثاني برضو كان فيها غواصة بس ابغى حقة ال هذي ايه. فيا ازبدا يلا مشينا. You and Floyd can help. We'll get Michael involved and he can put us in touch with some local talent. زبدا to find us a submarine. يبغالنا ايش where we can steal a heavy lift chopper. يبغالنا هليكوبتر ويبغالنا غواصة. What is that smell? Oh, we are going straight to the local union rep. Wade here was injured in the performance of his duties. Human waste has seeped into his very pores, and I am sorry to say this, but I don't think he's ever going to smell normal again. You can't go to the union. You are union, all right? And you vouched for us, all right? You look at him, man. Smell him. No. Smell him. Trevor, you're planning a robbery on my place of work.
You violated Mr. Raspberry Jam, and God alone knows what else. You damaged Deborah. Look, my lady and my union, that's all I got. So why don't we just, let this all slide, huh? If you're comfortable with what's happened to your cousin, then so be it, all right? But I would give him a bath and rinse him off. No! No bath! الزبدة تو تضربنا مع اخوينا ذا انه اللي هو فلويد على اساس انه ايش يقول يا اخي خلاص يا اخي مو لازم يا اخي تسرقونه يا اخي. قال له اذا انت راضي على اللي صار في ولد عمك اللي هو ويد شوف كيف صار شكله ما ادري انعدم. قال له اوكي خلاص عادي بس ايه لازم تراضي ضميرك. للحين نكلم مايكل عشان يدبر لنا اتوقع اللي هي طيارة ما ادري طيارة غواصة ما ادري. I heard about some action. Now there's still some prep work and research to do, but it's looking exciting. I'll need you to bring along someone you can trust. Oh. I know someone. Okay. Hey, talk to Lester. He'll have a good angle on this. Oh, yeah. Oh, and how's your flying? You might need to take a few classes at flight school. Why would I need to do that? Trust me, you'll regret it if you don't. Gonna be just like old times, pal. أخس. الزبدة. شو اسمه؟ ذا الحين نبي نكلم مايكل عشان يدبر لنا ناس معنا في ال. في الجريمة وأتوقع اللي هو هيجيب أكيد جايب لنا فرانكلين. بس طبعا قال إنه إيش ما هتبدأ الهايست أو ما هتبدأ السرقة ذي إلا إذا خذينا مايكل وديناه مدرسة الطيران تعليم الطيران لأنه شكله مايكل هيسوق الهليكوبتر. فا واو والله شكلنا هنبدأ مهمة جامدة بس لازم أوقف هنا.